ماشاءالله سائين خوش هجو الله توهان کي عزت ڏي. وڏو گنج ڪرائي ڇڏيو صبح جو ناشتو سائين هي ته ماني آ صحيح سيڌي. بابا اهي توهان جا احسان آهن جو ايترو پنڌ ڪري اسان وٽ پهتا آهيو توهان جا لک قرب آهن. بس هاڻي شيرو سان توهان جو دوستي آ سائين سهراب سائين سان هاڻي اسان به حقيقت ۾ محبتي ماڻهو آهيون مان سائين پاڻ ٽاٽ جو ٽوپي چشمو پائيندو آ لاهيندو نه آهيان. سائين سائين سان اسان جي دعا سلام ته آهي توکي به اڄ وٺي آيو آهيان هي پاڻ پهريان ويٺو هتي. ڇو؟ سائين سائين پراڻي دوستي آ سائين نياز مندي آ جڏهن به ايندا آهيون سائين چوندا بابا مون وٽ اچو ها ناشتو ڪيو يا ماني کائو مانجهاندو ڪيو يا رات جي ماني اچو سائين. مان به سائين هي آهي مڙئي ائين ڄٽ ماڻهو آهن هنن کي رايو ته مان اهڙي وڏن هوٽلن ۾. ڪاڏو ڄٽ تون سائين جي سامهون تون اسان کي ڄٽ تون ٻار آ سائين ٻارن جو دل ۾ نه ڪجو. سائين دل ۾ ڪونه جيڪا حقيقت هوندي نه توار ڀاء خدا نو تو ۾ ڇا آهي ڪو افعال. ائين نه ڪر نه مانيء تي ڌيان ڏي. توهان به سائين ٻارن سان دوستي رکو اسان جهڙن سان رکو ته اسان سائين توهان. هاڻي سوير جيئن اچي سائين باقاعده مون ٽوپي پاتل هوندي آهي پنهنجي لاهيندو نه آهيان جيسين ٻيو ڪونه لاهي تيسين نه لهندي آهي. توهان ته صفا هو صفا ائين سائين هڪڙو منٽ ويهو مان ٿورو هي هي شيرو به ٻار آهي هاڻي سائين جي سامهون اسان کي چئي ٿو ته هي ڄٽ آهين ۽ ائين چئبو آهي ڇا هاڻي سائين به ٻار سان دوستي رکيو مان چوان سائين سان مان دوستي رکندم شيرو کي ڀڄائيندم سائين کي ها شيرو ٻار آهي صفا. سائين اڪيلو نه ڇڏيو ته هي چور اٿو هنن کي ٻه ٽي دفعا مان پڪڙيو آهي چوري ڪندي گهر مان هي کڻي وڃو ڪو سامان نه بابا هي منهنجو پرکيل ماڻهو آهي منهنجو دوست آهي اهڙو ماڻهو آهي ته نه. سائين مسئلو اهو آهي جو هي ڪائي شيء به کڻي ائين کيسي ۾ وجهندو آهي پوء چوندو آهي الائي ڪيئن اچي وئي ائين کيسي ۾ پنهنجي پاڻ اچي وئي. ائين اڇا ائين ٿي سگهي ٿو. سائين وڏو بي حيا چور جيڪو هوندو آهي نه جيڪو معنيٰ اکين ٻوٽ مون کي انهي ڏينهن کنيو پيو وڃي پکو هن جو ڀاء خدن منهنجو پکو ڪاڏي ڪيو چي الائي ڪنهن ڪلهي تي رکيو مونکي خبر ئي ناهي ته خدا جي ڪا ڳار پئي. هي ته صفا وڏي بيواجبي اسان کان. ماشاءالله سائين توهان جو گهر ته ماشاءالله ڏاڍو سٺو لڳو پيو آهي اتان کان نه هي سائين. ها سائين ها. ماشاءالله سائين هيڏي ٻه منٽ ٿورو مون سان ويهو اچي ٿورو هتي ڪچهري پاڻ ڪنداسين. ماشاءالله سائين ويهو ويهو سائين بسم الله توهان مرشد آهو اسان جا ابا آهو اسان جا هاڻي هي کير وارا ٻار اٿو سائين ٻڌو نه اسان ميچور ماڻهو دنيا ۾ اسان رهيا آهيون سائين سڄي زندگي پنهنجا ڪاروبار ڪيا آهن ماشاءالله وڏو اصلي زندگي ۾ ماشاءالله کائون ٿا تازا آهن سائين زيتون لاڙڪاڻو مشهور بلڪل بلڪل تازا ۽ سٺي ڪوالٽي وارا ڀلو سائين ماشاءالله سلامت هجو باقي هي سائين شيرو واهيات ماڻهو تو صفا ڄٽ ماڻهو آهي ٻڌو سائين ٻار آهي نه ٻار کي عقل نه هوندو آهي ٻڌو سائين باقي اسان سائين سڄا ميچوئر رهيا آهيون اسان زندگي ۾ منهنجو ڀاء ٿي خودن آهي سادو پر عزت سائين. نه نه شير دل به ڀلو ماڻهو اٿئي شير شير دل ڀلو ماڻهو اٿو. سائين ڀاء الائي ڇو بهرحال توهان جي مرضي اسان توهان کي آگاهي ڪيون ٿا اهي چور اٿو سائين چوري ڪندا آهن سائين پوء وري منهنجي لاء چوندا آهن منهنجي ڀاء جي لاء اهي چور آهن هاڻي مان اٿيو هوندم پوء چيو هوندي ها نه سائين ڏاڍو سائين ماشاءالله مزو اچي ويو. نه سائين توهان جا لک قرب. سلامت هجو دعا ڪيو بس الله توهان کي عزت ڏي ماشاءالله سهڻا ماڻهو آهيو الله توهان کي عزت ڏيندو وڌيڪ بس اسان وٽ به ڪڏهن اچو بس انشاءالله ڪراچي اچو توهان جو خدمت ڪنداسين اسان جو ڀاء خودم سائين وڏو عزت وارو ماڻهو اسان پاڻ به ها نه انشاءالله ڪچهري ڪنداسين بلڪل ٿورو ماڻهو ٿورا هوندا آهن اسان سان گڏ ٿورا لنڊا لوفر انهن جو به ٿورو خيال ڪندا ڪيو سائين حساب ڪتاب سان هلجو اڇا ڇو اسان جا دوست آهن پر بس مطلب لمٽ ۾ نه ته ڇا ٿيو آهي بس بس سائين چڪر ٻڪر هڻي آيو آهي نه ته هي هن تي اعتبار به ڇا جو ناهي ڇا جو ڇا جو اعتبار آهي ڇا ڇا هي تلاشي ڏي تون ڇا هي ته صوف آ ڇا هن ۾ ڇا آهي؟ يار هي اهڙو ماڻهو ته ناهي سائين ڪيئن کنيو اٿو اهو؟ هي کائڻ لاء سائين کائڻ لاء رکيا آهن سڄا. اڃا سائين چيڪ ڪيو ڪا شيء ڪونهي با ڪا شيء ناهي. موبائل تنهنجي آ؟ صفا تون ته صفا بيڪار ماڻهو آهين عزت تون کايان ٿو ڪرين. هي صوف ڇو کنيو اٿئي پوء؟ پوء موٽائي ڏيون سائين کي سائين وٺو صوف. نه نه اهو ته رکو تان کائو تان کائو. بس منهنجي طرف هجيو. بيستي ڪرائي آئي نه. سائين منٿ ڪري پيو با کائو کائو صوف ته مان چيو مان اڳتي رستي ۾ کائيندم ان ۾ ڇا آهي. اتي کائي آ نه هي کيسي ۾ کنيو اٿئي. پاڻ ته سائين بس تڪليف جي معافي با. اچو. بيڪار ماڻهو آ يار هي سنگت ۾ اٿارڻ ويهارڻ جهڙو ئي ناهي.